اتوں اتے کے کر سڳدن، جیندے راز مقدر ازلاں توں ہن ستے کے کر سڳدن، اور جیندا سپ وی کجھ نہیں کر سڳیا، اوندا کتے کے کر سڳدن۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، شان صحابہ، شان صحابہ۔ لفظاں دا وضو کر کے دل پاک صفا کرݨے، ایمان دی چھاݨی تے حق باطل توں جدا کرݨے۔ حق تے باطل نوں مکس نہیں کرݨا، چھاݨی لاوݨی ہے۔ ولا تلبسوا الحق بالباطل، حق تے باطل نوں مکس نہیں کرݨا، چھاݨی لاوݨی ہے۔ تے چھاݨی عام نہیں لاوݨی، خادم حسین رضوی آلی لاوݨی۔ کیا بات ہے جی، کیا بات، کیا بات۔ ایمان دی چھاݨی تے حق باطل توں جدا کرݨے، حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرݨے۔ اچھا، ہݨ حضرت حیدر کرار واسطے شعر پڑھدا پیاں، ایمان تازہ ہووے تاں ٻولݨا۔ وہ مالک ہے خزانوں کا، جسے چاہے خزانے دے، جسے تقسیم کرنے دے، جسے جتنا لٹانے دے۔ محمد ہی خزانہ ہے، علی ہے جس کا دروازہ، یہ دروازے کی مرضی ہے، خزانے تک نہ جانے دے۔ کیا بات ہے، کیا بات، زندگی دراز۔ محمد ہی خزانہ ہے، علی ہے جس کا دروازہ، یہ دروازے کی مرضی ہے۔ کیا بات۔ خزانے تک نہ جانے دے۔ یہ دروازے کی مرضی ہے، خزانے تک نہ جانے دے۔ اور خیال ہے کہ خیال ہی میں نبی نے یہ کہا ہوگا۔ شاعرانہ تخیل ہے۔ خیال ہے کہ خیال ہی میں نبی نے یہ کہا ہوگا، میں مرحب تجھ کو دیکھوں گا، تو کل حیدر کو آنے دے۔ کیا بات۔ میں مرحب تجھ کو دیکھوں گا، میں مرحب تجھ کو دیکھوں گا، تو کل حیدر کو آنے دے۔ حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرݨے، حیدر دا دفاع کرݨے، اور عثمان دی عظمت دا ہر طور حیا کرݨے۔ کیا بات۔ قبلہ سٹیج تے ٻیٹھی ہوئی ہستیاں کوں اجازت، لیکن حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی شان وچ ہک شعر پڑھدا پیاں۔ کیا بات۔ ذوالنورین، ذوالنورین حضرت عثمان دی شان وچ کہ کبھی کبھی یوں کمال کا اعتماد بنتا ہے، یہ آزمائشوں کے ایک تسلسل کے بعد بنتا ہے۔ شعر سݨنا ہے۔ کیا بات۔ کبھی کبھی یوں کمال کا اعتماد بنتا ہے، یہ آزمائشوں کے ایک تسلسل کے بعد بنتا ہے۔ کسی یہودی، کسی مودودی کو کیا خبر ہو، عظیم گھر کا عظیم بندہ داماد بنتا ہے۔ کیا بات ہے جی، کیا بات، کیا بات، کیا بات۔ عظیم گھر کا عظیم بندہ داماد بنتا ہے، داماد بنتا ہے۔ عثمان دی عظمت دا ہر طور حیا کرݨے، اور ہک نام عمر گھن کے شیطان دفع کرݨے۔ کیا جی، کیا بات۔ ہائے عمر۔ اور سنیو، سنیو، ایسے ملک میں جی رہے ہو، یہ ملک صحابہ کی دین ہے، اہل بیت کی دین ہے۔ یہاں پر اسلام کون لایا تھا؟ صحابہ کرام۔ ہم نے نبی کو نہیں دیکھا، ہم نے قرآن کو اترتے ہوئے نہیں دیکھا۔ پوری توجہ والی فکریہ بات بتا کر اس کے بعد سب کچھ سناؤں گا۔ یہ بات پوری غور سے سنو، یہاں پر دین کون لایا؟ صحابہ کرام۔ ادروائز ہم کسی مندر کی گھنٹیاں کھٹکھٹا رہے ہوتے، گھنٹیاں بجا رہے ہوتے۔ یہاں پر وہ، ہم ان کے شان مند ہیں جو یہاں پر کلمہ لے کر آئے تھے۔ ہم نے نبی کو نہیں دیکھا، ہم نے قرآن اترتے ہوئے نہیں دیکھا، نہیں دیکھا۔ صحابہ کرام لائے تھے۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اسلام کے ملک پر بننے والے، اسلام کے نام پر بننے والے اس ملک میں حضرت عمر کی اس طرح توہین ہو۔ صوبہ سندھ حیدرآباد میں 9 ربیع الاول کو، 9 ربیع الاول کو حضرت عمر کا پتلا جلایا گیا۔ استغفر اللہ۔ اگر سنیوں کا ایمان زندہ ہے نا، میں حضرت عمر کی شان بیان کروں گا۔ آپ اور تو کچھ کر نہیں سکتے، لیکن آپ نے سبحان اللہ کہہ کر اپنا یہ احتجاج ریکارڈ کروانا ہے۔ ہے سچا نور البشر کا کلمہ، نہیں کہ کلمہ عمرو کا کلمہ، سوائے اس کی ہے شر کا کلمہ۔ کوئی بھی کلمہ کفر کا کلمہ، اگر نبوت ختم نہ ہوتی زمانہ پڑھتا عمر کا کلمہ۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ اگر نبوت ختم نہ ہوتی زمانہ پڑھتا عمر کا کلمہ۔ اور وفا کا دور اول ہے، وفا بھی معتبر چاہیے، نئی تحریک کو آسرا بھی معتبر چاہیے، کٹھن راہوں کا واقف رہنما بھی معتبر چاہیے، دعا گو معتبر ہے تو دعا بھی معتبر چاہیے۔ کیا بات، کیا بات۔ دعا گو معتبر ہے تو دعا بھی معتبر چاہیے۔ کہاں ہے بن خطاب آئے، یہاں پر دستخط کر دے، یہ زہرا کا نکاح ہے تو گواہ بھی معتبر چاہیے۔ کیا بات ہے جی، کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ کہاں ہے بن خطاب آئے، یہاں پر دستخط کر دے، یہ زہرا کا نکاح ہے، یہ زہرا کا نکاح ہے تو گواہ بھی معتبر چاہیے۔ پہلی بات تو یہ ہے کہ میں نے کہا آپ نے سبحان اللہ کہہ کر احتجاج ریکارڈ کروانا ہے، آپ نے کہہ دیا، آپ کا شکریہ، آپ کی قبولیت ہو گئی، لیکن اصل ریکارڈ، اصل کون ہوتے ہیں؟ شعر وہ ہوتے ہیں جو سٹیج پر کھڑے ہو کر کہتے ہیں، در در کتیا۔ کیا بات، کیا بات۔ مالکن پئے ڳئے ہو۔ عشق و مستی دی داستاناں دُہرا ڳیا ہے، بہادری دے پراݨے قصے سݨا ڳیا ہے۔ ڈٹ کھلووے تاں کلھا بندہ ہی کافی ہوندا ہے، ویل چیئر تے ٻہہ کے رضوی نسا ڳیا ہے۔ کیا بات ہے۔ لبیک، لبیک، یا رسول اللہ، لبیک، لبیک، تاجدار ختم نبوت، زندہ باد۔ تاجدار ختم نبوت، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ ویل چیئر تے ٻہہ کے رضوی نسا ڳیا ہے۔ اور مت سمجھیں دور حاضر دے ہک فرد نوں رضوی آہدن۔ مت سمجھیں دور حاضر دے ہک فرد نوں رضوی آہدن۔ اے درد ہے پوری امت دا، اس درد نوں رضوی آہدن۔ کیا بات ہے جی، کیا بات۔ اے درد ہے پوری امت دا، اس درد نوں رضوی آہدن۔ ساری راز قرون اولیٰ دی ٻچی گرد نوں رضوی آہدن، اور جیندی پوسٹ دی آئیڈیاں بند ہوون، اس مرد نوں رضوی آہدن۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ جیندی پوسٹ دی آئیڈیاں بند ہوون، جیندی پوسٹ دی آئیڈیاں بند ہوون، اس مرد نوں، اس مرد نوں رضوی آہدن۔ کیا بات۔ توجہ کرنی ہے، توجہ کرنی ہے کہ اللہ طاقت رکھی ہے پیسے وچ۔ پیسے طاقت ہے نا، نہیں تاں پیسے دے بغیر بجلی دا بل تارو، پٹرول پواؤ، طاقت ہے نا۔ اللہ طاقت رکھی ہے پیسے وچ۔ کوئی خار یا پھل گھن گھنے، کوئی خار یا پھل گھن گھنے، جرنیل، سیاستدان تے جج یا مولوی کل گھن گھنے۔ جرنیل، سیاستدان تے جج یا مولوی کل گھن گھنے، پر ہک نظریے نہیں وکݨا۔ کیا بات، پر ہک نظریے نہیں وکݨا۔ او کہندی ہوسی بھل گھن گھنے، او نوٹ جہان تے چھپیا ہی نہیں جیڑھا رضوی نوں مُل گھن گھنے۔ کیا بات ہے جی، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ نوٹ جہان تے چھپیا ہی نہیں۔ او نوٹ جہان تے چھپیا ہی نہیں جیڑھا رضوی نوں مُل گھن گھنے۔ اور شعر توجہ نال کہ سچائی رضوی دے چہرے توں واہ جی واہ۔ یا لہجے توں ملاحظہ کر۔ سچائی رضوی دے چہرے توں یا لہجے توں ملاحظہ کر، اگر تقریر نہ سݨی جنازے توں اندازہ کر۔ کیا بات ہے، 1,45,000۔ کیا بات۔ اگر تقریر نہ سݨی جنازے توں اندازہ کر، جنازے توں اندازہ کر۔ اچھا، میری حاضری تقریباً انہاں حضرات دی مکمل ہو ڳئی جیڑھے نظریاتی ساتھی ہن۔ ہݨ چونکہ بے تحاشا نوجوان آئے ٻیٹھن، شادی خانہ آبادی ہے، شعر کوئی وی ہووے، شعر کوئی وی ہووے، صرف لچڑ نہ ہووے، معیار توں گرے ہوئے نہ ہووے، ہک میسج ہووے، او مشاعرہ۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ہک زمانہ جہالت دا شعر سݨیا، صحیح حدیث موجود ہے۔ صحابہ کرام جا رہے ہیں، آپ نے زمانہ جہالت دے شاعر دے شعر سݨایا۔ آپ نے فرمایا، ہور سݨاؤ، ہور سݨایا۔ آپ نے فرمایا، ہک ہور سݨاؤ۔ اس طرح سݨدے سݨدے آپ نے 100 شعر سݨے۔ اور 100 شعر سݨݨ توں بعد آپ نے فرمایا، اے بندہ سوچیندے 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 حق دے قریب پہنچ ڳئے۔ تقریباً اس قسم دی، اللہ کمی بیشی معاف فرمائے۔ حضرت، اس کوئی نعت تاں نہ لکھی، اس کوئی منقبت تاں نہ لکھی، حکمت دانائی دی ڳلاں ہن، شعری حکمت دانائی دی ڳلاں ہن۔ میں نوجواناں خوش کرݨ واسطے چند جناب حکمت دانائی دی ڳلاں سݨیندا پیاں۔ منقبت، نعتیہ کلام اور حمد توں ہٹ کے۔ لیکن دل ہے، مل کے سبحان اللہ آکھو۔ اچھا، اجازت ہے، شادی خانہ آبادی ہے، اگر ݙوہڑا پسند آوے تے کلیپنگ ہی ہو سڳدی، ٹھیک ہے نا جی؟ ٹھیک ہے، کلیپنگ ہی ہو سڳدی، ݙوہڑا پسند آوے تاں۔ ݙوہڑا آہدے کس نوں ہن؟ ساݙی سرائیکی پنجابی زبان وچ چار مصرعیں دا ہک کلام ہوندا، اس نوں اساں ݙوہڑا آہدے ہاں۔ چار مصرعیں تے۔ اور اوندے وچ اگر چار مصرعیں دے اُتے کتاباں لکھیاں جا سڳدیاں ہن، سمندر نوں کوزے چ بند کرݨ دا ناں ݙوہڑا۔ اگر میرے موضوع، جس موضوع نوں میں سبجیکٹ ٹچ کریساں، اگر او چار مصرعیں دے وچ سمندر کوزے چ بند ہووے تاں ٻولݨا یا کلیپنگ کرݨی ہے، نہیں تاں نہیں کرݨی۔ توجہ کرݨی۔ پڳ خامیاں کݙݨ ݙکا سڳدی۔ واہ واہ۔ بندے پڳڑیاں بنھ کے ہݨ الیکشن ہوسن نا، جی ہاں۔ تے آ ویسن، لیکن عیب نہیں لکدے۔ توجہ کرݨی ہے۔ پڳ خامیاں کݙݨ لکا سڳدی، طرہ اتنا ہی پرد نہیں ہوندا۔ او چھڑا قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ او بندہ ہی نہیں محسوس جینوں کسے ٻئے دا درد نہیں ہوندا۔ او چھڑی چڑھتل رات نہ ݙٹھی کر، ہر مچھ آلا مرد نہیں ہوندا۔ نہیں ہوندا۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ سلامت رہو، کلیپنگ۔ ویری گڈ، تاڑیاں مارو، خیر ہے۔ خیر، خیر، ہݨ آپس وچ ہاں۔ ݙوہڑا سمجھ آ ڳئی ہے نا؟ پڳ خامیاں، جناب مہربانی کیس صاحب، پڳ خامیاں کݙݨ لکا سڳدی، طرہ اتنا ہی پرد نہیں ہوندا۔ چھڑا قلعیاں دی ملکیت توں، او چئوں قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا، او بندہ ہی نہیں محسوس جینوں کسے ٻئے دا درد نہیں ہوندا۔ او چھڑی چڑھتل رات نہ ݙٹھی کر، ہر مچھ آلا مرد نہیں ہوندا۔ واہ واہ، کیا بات۔ اور پچھے راٹھاں دی بدخوئی دے وچ، پچھے راٹھاں دی بدخوئی دے وچ کم ظرفݨ جھک لڳ ویندن۔ اس دور دے وچ اے ممکن ہے کہ جو نقلی نک لڳ ویندن۔ رنگ روپ دے یار بھلیکھے وی جھٹ کاݨ بے شک لڳ ویندن۔ او پڑ لڳن تاں راز اصیلاں دے ہکے منٹ اچ پک لڳ ویندن۔ ہائے ہائے ہائے۔ جاڳو مسلمانو۔ پڑ لڳن تاں راز اصیلاں دے ہکے منٹ اچ۔ جان اللہ دی فرمائش آئی، اڳلے شعر توجہ کرسو کہ جݨے بݨدے نہیں، او جݨے ڄمدے ہن۔ جݨیاں دیاں کوئی اکیڈمیاں نہیں ہوندیاں، ٹریننگاں کونی ہوندیاں، سکول کونی ہوندے، یونیورسٹیاں کونی ہوندیاں، تربیت کونی ہوندی، ڄمدا وی ڄݨا، ڄمدا ہی ڄݨا۔ جݨے بݨدے نہیں، جݨے ڄمدے ہن۔ اللہ جن ایمان چا ݙیوے، لڄپال پلیندن لڄ اپݨی، بھاویں لکھ نقصان چا ݙیوے۔ اور ساری زندگی دا پابند ہوندے، ہک وار زبان چا ݙیوے، ساݙے پاسے اس نوں مرد آہدن جیڑھا ڳل تے جان چا ݙیوے۔ ایتھے، کیا بات ہے۔ ساݙے پاسے اس نوں مرد آہدن۔ اتے آ ونڄ۔ اے۔ جناب ملک دولت صاحب دی فرمائش ہے، ملک محبوب وڑیچ پردیسیاں واسطے ہک شعر پڑھدا پیاں۔ ناہی سوچیا راز جو تیں بندے وی ساتھوں لڑ چھڑوا کے ٹرݨا ہئی۔ او تیں راہوݨا ہئی ساݙیاں وطناں تے یا سن دفنا کے ٹرݨا ہئی۔ تیرا کے ویندا ہئی جے کملیاں نوں چھڑا نال رلا کے ٹرݨا ہئی۔ اساں ٹرݨا ہئی اپݨیاں پیراں تے، بھلا تیں کوئی چا کے ٹرݨا ہئی۔ محسوس نہ کر مجبوری ہئی۔ اے شعر دوبارہ، اگر سارے دا دل ہے نا تے خوش بیٹھے ہو، جناب بھائی رضوان وڑائچ دی شادی تے مل کے کلیپنگ کرو، رلا کے ہک تاڑی سݨاؤ چا یار۔ اے کھولے ہن۔ ناہی سوچیا راز جو تیں بندے وی ساتھوں لڑ چھڑوا کے ٹرݨا ہئی۔ تیں راہوݨا ہئی ساݙیاں وطناں تے یا سن دفنا کے ٹرݨا ہئی۔ او تیرا کے ویندا ہئی جے کملیاں نوں چھڑا نال رلا کے ٹرݨا ہئی۔ اساں ٹرݨا ہئی اپݨیاں پیراں تے، بھلا تیں کوئی چا کے ٹرݨا ہئی۔ کے ٹرݨا ہئی۔ ہائے ہائے ہائے۔ مہربانی کے صاحب، محسوس نہ کر مجبوری ہئی، پچھوں بھڄ کے رل نہ سڳے۔ واہ واہ۔ محسوس نہ کر مجبوری ہئی، پچھوں بھڄ کے رل نہ سڳے۔ مخصوص مزاج دی وجہ توں کیوں جو چال بدل نہ سڳے۔ اور حالات دی راز کٹھالیاں وچ ڳل ڳل کے ڈھل نہ سڳے۔ اور کسے ہور ملک دے نوٹ ہاسے، تیݙے ملک اچ چل نہ سڳے۔ کسے ہور ملک دے نوٹ ہاسے۔ جناب مہربانی جناب وڑائچ صاحب۔ جناب امتیاز بھائی، کسے ہور ملک دے نوٹ ہاسے، تیݙے ملک اچ چل نہ سڳے۔ توجہ کرسو نواں دوہڑا کہ ہر لڳدے اپݨے ہتھ دھوتے، ہر لڳدے اپݨے ہتھ دھوتے۔ ہتھ دھوتے، او واہندی گنگا ہی بݨ کے ݙٹھے، واہندی گنگا ہی بݨ کے ݙٹھے۔ انعام وفا دے بدلے وچ منہ منگا ہی بݨ کے ݙٹھے۔ ہر رنگ اچ راز رنگی ڳئے ہاں، ست رنگا ہی بݨ کے ݙٹھے۔ او کسے ڳل تے دنیا نہیں راضی، ٻہوں چنگا ہی بݨ کے ݙٹھے۔ ہائے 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 ہائے، تاڑیاں پچھلے، او پچھلے مسلمانو، ہݨ جاڳو۔ کیسے مہربانی، کیسے مہربانی، کیسے؟ سارا رات چلݨا ہے۔ اچھا، میں نا ہݨ دولہے بھائی واسطے دوہڑا سݨیندا پیاں۔ جناب رضوان وڑائچ صاحب، دل آہدے حشر دی تشریح وچ تیݙی عمر شباب چا لکھاں۔ ہائے ہائے ہائے۔ دل آہدے حشر دی تشریح وچ تیݙی عمر شباب چا لکھاں، لکھاں زلفاں جبھ تے جور تیݙی، مکھ وانگ مہتاب چا لکھاں۔ اور دل دیوانے دا فتویٰ ہے، تیݙی دید ثواب چا لکھاں، توں ہس پو تیݙے ہاسے تے میں راز کتاب چا لکھاں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ توں ہس پو تیݙے ہاسے تے میں راز کتاب چا لکھاں۔ اور اے اس نوں آہدن توصیف جمال۔ میں سݨیندا، میں سݨیندا۔ سݨیندا میرا سارا۔ اچھا، سݨنا، اس نوں آہدن توصیف جمال کہ تینوں ویکھݨ موت سزا ہووے، بندہ بھر جرمانہ ویکھے۔ واہ واہ۔ ہک قانون پاس ہو ونڄے کہ بھئی ایس بندے جیڑھا ویکھسی نا، اونوں سزائے موت ہے۔ اتھے تھیا کھڑے جی۔ لیکن شعر کیا آہدا؟ تینوں ویکھݨ موت سزا ہووے، بندہ بھر جرمانہ ویکھے۔ او جیویں رات نماشیں شمع نوں بر بر پروانہ ویکھے۔ میݙا دعویٰ ہے ہوش اچ آ ویسی، ہک وار دیوانہ ویکھے۔ او نہیں وی شہر تاں بݨ ویسی جیڑھا تینوں روزانہ ویکھے۔ روزانہ ویکھے۔ واہ راز۔ او نہیں وی شہر تاں بݨ ویسی۔ او نہیں وی شہر تاں بݨ ویسی جیڑھا تینوں روزانہ ویکھے۔ ہݨ نوجواناں نوں، پچھلے نوجوان جیڑھے نہیں پئے ٻولدے۔ اے کیمرہ پچھاں پھیرو ݙیکھݨ۔ ارے نہیں، خیر، پھر کیمرہ پالے تھی ویسے۔ او بندے وہن نا، قوالی کریندے پئے ہن، قوالی کریندے ٻیٹھے ہن تے قوال نال ڈھیر سارے ہم نوا ٻیٹھے ہوندے ہن، تاڑیاں مریندا، کوئی ساز وڳیندا، آہدے ٻیٹھے ہن، آؤ مدینے چلو، آؤ مدینے چلو۔ ہک بندہ صرف تاڑی مریندا ٻیٹھا ہئی تے آہدا کونا ہئی ٻیٹھا۔ کہ صاحب، اس کول بندے پچھے، بھئی توں کیوں نہیں آہدا آؤ مدینے چلو؟ آکھے، میں انہاں نوں چڑھاوݨ آیا ہاں۔ اچھا، کلیپنگ کرو جیڑھے نان پئے ٻولدے۔ کیا بات۔ اے جیویں راز صاحب، پولیس والے ݙو چرسی نپی ویندن، تھاݨے گھن ڳئے۔ تے اوں آکھیا، تیرا گھر کتھے؟ پہلے چرسی توں پچھیا سی۔ اوں آکھیا، نہیں پتہ۔ ݙوجھے نوں آکھیا، تیرا گھر کتھے؟ اوں آکھیا، میں ایندا گوانڈی ہاں۔ اب میں نہیں، کوئی نہیں پتہ۔ اچھا، کجھ سمجھ نہیں آئی، وہی تاڑی مارو۔ آ ڳئی ہے صاحب۔ میں آئی ٻیٹھیاں نے۔ میں آکھیا، کدی کرم دی اکھ ساݙے پاسے صاحب تکیسو؟ اس آکھیا، اپݨی اکھیاں وچ ساری عمر سیلاب تکیسو۔ میں آکھیا، کدی بھل چک کے ساݙے حال خراب تکیسو؟ واہ واہ۔ اس آکھیا، پاگل راہ ساݙی ہر وقت بے تاب تکیسو۔ میں آکھیا، کدی ساݙے ول بن سڄݨ حجاب تکیسو؟ اس آکھیا، ساݙے چہرے تے انج یار نقاب تکیسو۔ میں آکھیا، رات جو خواب دے وچ کدی آݨ جناب تکیسو؟ ہائے۔ اس آکھیا، نیندریں کھس گھنساں، اکھ لڳی تاں خواب تکیسو۔ ہائے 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 ہائے۔ اے حقیقتاً لفظاں تے توجہ کرو، لیکن تاڑی تے توجہ کرو یار۔ تھوڑی تاڑی مارو، پتہ لڳے ݙیکھݨ یار۔ ساݙا مہمان ہے یار، کتنا سفر کر کے آئے، تھوڑی خوشی جناب۔ آ لے ہک دفعہ ولا تاڑی پچھلے۔ او چاچا، ہتھ کڈھ بھائی، تاڑی۔ اچھا، آخر۔ نہیں، نہیں، کرو۔ کوشش کریندا میں، کوشش کریندا سر، میں شروع۔ اچھا، ݙوہڑے دو چار، ݙوہڑے دے توں آکھیا نا، حکمت دانائی دی ڳلاں ہوندیاں ہن۔ اچیاں دی نظر بس اتے اتے ہوندی، انہاں نوں اپݨے ساویں ݙسدن۔ او راز توجہ قابل نہیں جیڑھے پھل مرجھاویں ݙسدن۔ توں سچیں شیش محل، اڄ کل تینوں اپݨے ناویں ݙسدن۔ او جیندا ݙینہہ آلے پاسے منہ ہووے، اونوں کدݨ پچھاویں ݙسدن۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات۔ سمجھ آئی، کلیپنگ کرو، میں اڳلا شعر سݨیناں۔ تاڑیاں مریندے ہو، شعر تاں چلسن۔ تاڑی رک ڳئی، شعر رک ڳئے۔ شعر تاں چلسن۔ اچھا، وچوں موئے مکے ودیاں۔ اچھا، 100% سچ پیا ݙسیناں۔ ہر بندہ غور کرے، میں جیڑھی ڳالھ کریندا پیاں۔ ہر بندے نال واقعہ پیش نہ آندا پیا ہووے، تاں او وت تاڑی نہ مارے، نہیں تاں سݨسو۔ وچوں موئے مکے ودے ہاں، جند جیوی، انہیں اتوں توں یار نروئے ہاں۔ واہ واہ۔ سلامت رہو، تہاݙی سمجھ توں قربان۔ کیا بات۔ اچھا، آخری مصرع، اگر ہر بندے نال ٹچ نہ تھیوے آخری مصرع، میں جرمانہ ݙیساں۔ وچوں موئے مکے ودے ہاں، جند جیوی، انہیں اتوں توں یار نروئے ہاں۔ گݨ لڳے کاٹھ دی مانند ہاں، یا زنگ آلودہ لوہے ہاں۔ ساتھوں راز تاریخ وفات نہ پچھو، او نت قبر حوالے ہوئے ہاں۔ ہائے ہائے۔ سنگی ہک ہک کر کے نکھڑ ڳیا، بھلا اساں کوئی یکدم موئے ہاں۔ ہائے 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 ہائے۔ کیا بات، کیا بات۔ سنگی ہک ہک کر کے نکھڑ ڳیا، بھلا اساں کوئی یکدم موئے ہاں۔ یکدم کوئی وی نہیں مردا۔ حضرات، بزرگاں واسطے شعر ہئی۔ یکدم کوئی وی نہیں مردا۔ سنگی ہک ہک کر کے نکھڑ ڳیا، بھلا اساں کوئی یکدم موئے ہاں۔ اور پہچاݨ کریندیاں، کے صاحب، پہچاݨ کریندیاں شام ڈھلی۔ واہ واہ۔ اندھیر توں بعد سیاتا۔ ہک جگہ تے بندہ پھس ڳیا، انہاں آکھیا تعارف کرا۔ شام ہو ڳئی، ہنیرا پے ڳیا، توجہ کرنی۔ توجہ جی۔ پہچاݨ کریندیاں شام ڈھلی، اندھیر توں بعد سیاتا۔ پہلے میتھوں میݙے شعر سݨے، 100 شعر توں بعد سیاتا۔ او چلو غیراں ڈھیر ثبوتاں دے، مینوں پھیر توں بعد سیاتا۔ او افسوس اے راز جو لڳدیاں وی بڑی دیر توں بعد۔ دیر توں بعد سنڄاتا۔ ہائے ہائے ہائے۔ افسوس اے راز جو لڳدیاں وی بڑی دیر توں بعد سیاتا۔ اور او قید کرݨ دی شے جو نہیں، او قید کرݨ دی شے جو نہیں، سب خوف لہا کے ٹرے۔ واہ واہ۔ او قید کرݨ دی شے جو نہیں، سب خوف لہا کے ٹرے۔ ساݙے سامݨے راہوے، لازمی نہیں جو سانوں نال رلا کے ٹرے۔ ساݙے سامݨے راہوے، لازمی نہیں جو سانوں نال رلا کے ٹرے۔ او ساݙا راز معیاری عشق آہدے، او جینوں سڄݨ بݨا کے ٹرے، او جو خوشبو ہے اساں سنگھ گھنساں بھاویں دشمن لا کے ٹرے۔ ہائے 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 ہائے، کیا بات۔ او جو خوشبو ہے اساں سنگھ گھنساں بھاویں دشمن لا کے ٹرے۔ میاں جاوید راز صاحب۔ ہاں جناب، بھائی فخر عباس دی فرمائش، انہاں دے بیٹے جناب محمد عباس، توجہ کریسو کہ ٹھیک ہے۔ چلو نکھڑ، اچھا، ہر بندے دی زندگی چ کجھ بندے نکھڑ ڳئے ہوندے ہن۔ ہݨ ہک میں ماحول بݨا کے نظم طرف لے کے آ رہیا۔ چلو نکھڑ تے ڳئے، پر وسر ݙکھا، توں یاد نہ رکھ میں یاد آساں۔ دعویٰ کیتا۔ چلو نکھڑ تے ڳئے پر وسر ݙکھا، توں یاد نہ رکھ میں یاد آساں۔ اس جھوٹی یار انا کولوں جݙاں تھیسیں وکھ، میں یاد آساں۔ کدی سامݨے کھڑ کے شیشے دے ݙیکھیں اپݨی اکھ، میں یاد آساں، یا راز اچانک اکھ دے وچ کوئی رڑکیا ککھ، میں یاد آساں۔ کیا بات۔ اور کدی ہاں کڈھ گھنسی یا خاموشی یا شور ہوسی، میں یاد آساں۔ سدا مستقبل وچ ماضی دا ہک چور ہوسی، میں یاد آساں۔ کوئی میݙے ہار جسامت یا وت ٹور ہوسی، میں یاد آساں۔ ٻوہا کھڑکسی راز کھلیسیں تاں کوئی ہور ہوسی، میں یاد آساں۔ میں یاد آساں، واہ واہ۔ اور تیرا نرم نفیس بدن سانول، لڳی ذرا جئی پیڑ، میں یاد آساں۔ اکھ نوٹ کے چیسی وٹ گھنسیں، ݙند گھنسیں کیڑ، میں یاد آساں۔ اسے پیڑ توں راز اکھ ترم پوسی، ٻدھ ویسی سیڑ، میں یاد آساں۔ فی الحال چوگردیوں بھیڑ ہے وی، جݙاں مکسی بھیڑ، میں یاد آساں۔ میں یاد آساں، واہ واہ۔ فی الحال چودھاروں بھیڑ ہے وی، جݙاں مکسی بھیڑ، میں یاد آساں۔ اچھا، اے جیڑھی میں سماں ٻدھی کھڑاں نا، اے موت دا سماں ہے۔ موت ہک اٹل حقیقت ہے، یونیورسل ٹروتھ ہے۔ ہر کسے مرݨا۔ کوئی پچھلی محفل ہوئی ہوسی، یاد کرو، اوندے وچ کجھ بندے ٻیٹھے ہوسن، اڄ کونی ٻیٹھے۔ اے محفل ہوندی پئی ہے، ملک رضوان دی شادی ہے۔ کجھ عرصے توں بعد دوبارہ محفل ہوسی، ہو سڳدا میں سمیت کجھ بندے وچ نہ ہوون، کجھ بندے شارٹ ہو ونڄن۔ ہر بندے کسے نہ کسے جاہ توں اتر جاݨا اے زندگی دی گاڑی چوں۔ اے ہے یونیورسل ٹروتھ۔ میں ہک علامتی نظم پڑھدا پیاں، توجہ کرݨی ہے، موت دے اتے نظم پڑھدا پیاں۔ سکندر اعظم ہئی یونان دا بادشاہ، یونان دا بادشاہ ہئی، ادھی زمین تے اوندی حکومت ہئی، ادھی زمین تے اوندی حکومت ہئی، فوت ہو ڳیا۔ اوندی ماء اوندے غم وچ روندی رہندی ہئی، ہجر وچ، بزرگاں واسطے نظم پڑھدا پیاں۔ روندی رہندی ہئی ماء، تے ماء نوں خواب وچ ملیا، تے ماء نوں آہدا، سویرے آویں قبرستان دے اتے، غستان تے آویں، میں قبر چوں نکل کے تینوں ملساں۔ ماء نوں تسلی خواب وچ پیا ݙیندا، سویرے قبرستان تے آویں، مینوں سݙ ماریں، میں قبر چوں نکل کے تینوں ملساں۔ سویرے ڳئی ہے قبرستان تے، سݙ ماریاس، الا ماریاس، آکھیا، سلطان۔ سلطان فارسی چ بادشاہ نوں آہدن۔ سلطان، سلطان کریندی رہی ہے، کوئی آواز نہیں آئی۔ روندیاں روندیاں پچھے ہٹی ہے نا، قبرستان دی صدا آئی ہے، قبرستان دی ندا آئی ہے۔ پکار کے سکندر اعظم دی ماں نوں آکھیا، کین مخاطب ہے توں؟ کوݨ ولدا ݙیوے؟ بر غستان کیڑھے نوں سݙ ماریا ای؟ او اتھے ہک تاں نہیں سلطان، ہزاراں پئن، ݙس نا سلطان کیڑھے نوں سݙ ماریا ای؟ کین مخاطب ہے توں؟ کوݨ ولدا ݙیوے؟ بر غستان کیڑھے نوں سݙ ماریا ای؟ اتھے ہک تاں نہیں سلطان، ہزاراں پئن، ݙس نا سلطان کیڑھے نوں سݙ ماریا ای؟ ہݨ قبرستان مخاطب ہے سکندر اعظم دی ماں نوں۔ سکندر اعظم دی ماں نوں آہدا، موت آوے تاں فوجاں چ ہی آ ویندی ہے۔ تاجور ویہدی ہے، نہ صدر ویہدی ہے، نہ شکل، نہ عقل، نہ حسب، نہ نسب، مال و زر ویہدی ہے، نہ اثر ویہدی ہے۔ ساہ توں ساہ تائیں مہلت کݙݨ ݙیندی ہے، نہ تے گھر ویہدی ہے، نہ سفر ویہدی ہے، نہ تے گھر ویہدی ہے، نہ سفر ویہدی ہے۔ بے لحاظی ہے دارا سکندر کجا، نہ خضر ویہدی ہے، نہ عمر ویہدی ہے۔ میݙے مہمان سارے برابر دے ہن، وچوں مہمان کیڑھے نوں سݙ ماریا ای؟ اتھے ہک تاں نہیں سلطان، ہزاراں پئن، ݙس نا سلطان کیڑھے نوں سݙ ماریا؟ سݙ مارے۔ کیا بات۔ اچھا قبرستان، توجہ کرݨی ہے۔ قبرستان آہدا کہنا پیا، سکندر اعظم دی ماں نوں پیا آہدا۔ آہدا سلطنت، رعب، رتبے، رعایا سݨے، فوج فرمان تے راج اتھائیں رہ ویندن۔ او ظل سبحانی القاب ݙیوݨ آلے، آکھݨ آلے مہاراج اتھائیں رہ ویندن۔ شاہی خلعت کسے ہور تن سج ویندی، شاہی مشروب تے کھاج اتھائیں رہ ویندن۔ اتھے آوے تاں بس بندہ مردہ ہوندا ہے، تخت اتھائیں رہ ویندن، تاج اتھائیں رہ ویندن۔ اتھے آوے تاں بس بندہ مردہ ہوندا ہے، تاج تخت اتھائیں رہ ویندن، تاج اتھائیں رہ ویندن۔ جان ہے تاں جہان آلی چڑھتل وی ہے، جان ہے تاں جہان آلی چڑھتل وی ہے۔ شودے بے جان کیڑھے نوں سݙ ماریا ای؟ اتھے ہک تاں نہیں سلطان، ہزاراں پئن، ݙس نا سلطان کیڑھے نوں سݙ ماریا ای؟ اور ہر پاسے قضا تیر انے وڳائے، کدی کوئی کدی کوئی گھر ویرانہ تھیا۔ کہیں دی ممتا ڳئی، کہیں دی چھاں ٹر ڳئی، کہیں دے جگر دا ٹکڑا روانہ تھیا۔ ہک سفر ہئی اٹل، وت وی آغاز تے، ہر سفر دا نواں ہک بہانہ تھیا۔ او کہیں تے دھی رنی ہے، کہیں تے ماء رنی ہے، کہیں دے ونڄݨ تے روڳی زمانہ تھیا۔ آہدا ہے ہر قبر وچ دفن کہیں دا ارمان ہے، ہر قبر وچ دفن کہیں دا ارمان ہے۔ او راز ارمان کیڑھے نوں سݙ ماریا ای؟ اتھے ہک تاں نہیں سلطان، ہزاراں پئن، ݙس نا سلطان کیڑھے نوں سݙ ماریا ای؟ اگر نظم پسند آئی کلیپنگ کرو، میں اڳلا شعر پڑھدا۔ کیا بات ہے جی۔ بہرحال، بہت اچھا کامیاب مشاعرہ ہو ڳیا۔ میری حاضری تقریباً مکمل ہوݨ والی۔ یادگار مشاعرہ، پہلی وار مشاعرہ ہویا، بھائی جان نے آکھیا، بھائی پرویز صاحب، انشاءاللہ اگر تہانوں مشاعرہ پسند آیا، دلوں، دو نمبری نہیں کرݨی، خادم رضوی دے مرید ٻیٹھے ہو، سچی ڳالھ پسند آیا، اڳاں واسطے مشاعرہ سݨݨ دا دل ہے تاں مل کے کلیپنگ سݨاؤ۔ اے اگر کلیپنگ سݨیندے نا، ٻیا اعلان ہی میں کریندا جی۔ اڳلے مشاعرے دا؟ نہیں جی، ٻئی ڳالھ دا ݙسے کرو۔ جوڑ کے کلیپنگ مارو ݙیکھاں۔ کل سالاں دی روٹی تھائی وے۔ اسے جاہ تے جتنے بندے ٻیٹھے۔ تے جنہاں دے کانڈھا نہیں انہیں؟ او بفارغ۔ بھائی، جنہاں جنہاں نے دعوت ݙتی، انہاں دی روٹی۔ اے سائیں جاوید راز صاحب، جی، جی۔ ساݙے دوست ہن، انصر شہزادہ سامݨے ٻیٹھن، انہاں دی نذر کوئی قطعہ جناب، تھل دے شہزادے ہن، یوٹیوبر وی ہن، انصر شہزادہ، انہاں دی نذر کوئی۔ جی، انصر شہزادہ صاحب واسطے نظم پڑھدے ہیں۔ ہک نا، میں شاعری جیڑھی ہے، شاعری صرف وقت گزاری ہے، تاڑیاں شاڑیاں دا ناں نہیں، توجہ کرو۔ ہݨ میں نا ہک یونیورسل ٹروتھ میں ہی سݨائی، ہک ہور یونیورسل ٹروتھ سݨینداں۔ ہک لفظاں توجہ کرݨی ہے۔ ہک بندہ نا بڑے عرصے توں بعد اپݨے وطن تے واپس آیا۔ بزرگاں واسطے، بزرگو، اے حکمت دانائی دی ڳل ہوندیاں۔ شاعری کوئی ساری صرف لچڑ تے ڈھولے ماہیے تے چھلے گانے دا ناں نہیں ہے۔ شاعری دے وچ کوئی پیغام ہوندا اے نوجواناں واسطے۔ ہک بندہ بڑے عرصے توں بعد اپݨے وطن تے واپس آیا تے اڳوں ݙٹھاس نا، اے سارے رواج، کلچر ختم، محبتاں ختم، نفرتاں شروع۔ او بندہ پریشان ہو کے نا، انسانی سائنسی ترقی دے نال نال اخلاقی قدراں گھٹ ڳئیاں ہوندیاں ہن، او بندہ پچھے ہٹدا۔ علامتی نظم ہے۔ اونوں رستے چ ہک بندہ مل ویندا، او آہدا، ولیا کیوں ہے نا؟ او آہدا، یار میں تاں بھل ڳیا، میں ڄاتا ہے میݙا شہر ہے۔ اس آکھیا، نہیں یار، ہے شہر تیݙا۔ اس آکھیا، نہیں میݙا شہر۔ او آہدا، تیݙا شہر ہے۔ او آہدا، نہیں میݙا شہر۔ ہݨ جیڑھا بندہ آہدا، نہیں میݙا شہر نہیں، بزرگ ٻیٹھے ہن، اوندیاں دلیلاں سݨنیاں۔ بھاویں اس نوں تساں آکھو چا بنیاد پرست، اس نوں چا آکھو قدامت پسند، وطن پرست، محب وطن، فنڈامنٹلسٹ، انگریز اس نوں جیڑھا ناں چا ݙیون، لیکن اوندی دلیلاں سݨنیاں ہن۔ او آہدا میݙا وطن نہیں ہے، اے میݙا شہر نہیں ہے۔ او آہدا مینوں تے لڳدی وطن دی ہوا اجنبی، اتھے سایہ وی لڳدا مینوں غیر ہے۔ کل تے اڄ تئیں قیامت دا فرق آ ڳیا، میں کیویں من گھناں اے میݙا شہر ہے۔ کل دی ڳل ہے، کوئی عرصہ تاں نہیں تھی ڳیا۔ اچھا، دلیل پیا ݙیندا، دلیل نمبر 1۔ آہدا کل دی ڳل ہے، کوئی عرصہ تاں نہیں تھی ڳیا۔ پنجاں درجاں وچ وݙا پیار ہا۔ ہک منزل سفر راستہ ہک جیہا، ہک ٻیڑی مہاݨا تے پتوار ہا۔ ہک گفتار ہا، ہک کردار ہا۔ کتھے توں توں تے میں میں دا رنوار ہا۔ کتھے توں توں تے میں میں دا نروار ہا۔ رلے ٻاہوݨ، اٹھیوݨ تے ہنجواں تے کھل، رلے خوشی غمی سانجھا کم کار ہا۔ میݙے ولݨ تے کیا زمانہ تھیے، بندے بندے دے وچ اپݨی لہر ہے۔ میں کیویں من گھناں میݙا شہر ہے۔ آہدے سر بلبل دے وچ سوز اڳلا نوی، باغ جنگل تے ٻیلے سروٹے کتھن؟ مینگھ ملہار ککلی گدے ساوݨی، گجرے سجرے پہل ٻہل ٻوٹے کتھن؟ کتھے ڳئیاں دریکھاں بھلا گھاٹیاں، پیگھ کتھے تے سکھیاں دے جھوٹے کتھن؟ کدے کھرے تے سادے دیہاتی ڳئے، دل ستھرے تے کپڑے ملوٹے کتھن؟ واہ، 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 کیا بات۔ کدے کھرے تے سادے دیہاتی ڳئے، دل ستھرے تے کپڑے ملوٹے کتھن؟ ڳالھ وچ سنگمی او چاشنی کتھ ڳئی؟ بس ڳلاں دا ہر کوئی وݙا مہر ہے۔ میں کیویں من گھناں میݙا شہر ہے۔ آہدا ہے دوش کیڑھا ہے فطرت دی تبدیلی تے؟ فرق آیا ہے آدم دی نیتاں دے وچ۔ ہتھیں دولت دے جدݨ قلم وک ڳئی، ول اثر نہیں لکھاری دے گیتاں دے وچ۔ ہر پہچان رشتے دی رسمن رہی، بس ݙکھاوا ہے ریتاں پریتاں دے وچ۔ خون واہندا ہے سڑکاں تے انسان دا، بم پھٹدن میں سݨیا مسیتاں دے وچ۔ اس امن تے محبت دی بستی دے وچ ہر پاسے ݙسے قہر ہی قہر ہے۔ میں کیویں من گھناں اے میݙا شہر ہے۔ اور ہر سینے چ نفرت دی اڳ لڳ ڳئی، جبھ تلوار تھئی، نظراں تیراں تھیاں۔ کیڑھے کھیڑ تے دوشن ݙسا ٻیلیا، اپے ہر جائی رانجھے تے ہیراں تھیاں۔ قداں اچیاں تھیاں، پڳاں جھکیاں تھیاں، وچ آپس تے گرویݨاں لیراں تھیاں۔ او چلھے کٹوی دے وچکار ونڈاں پیاں، خون پاݨی تھیا، زہر کھیراں تھیاں۔ توبہ توبہ میݙی راز دلاں دے وچ، ہک اݨ ݙٹھا پلدا پیا ویر ہے۔ واہ واہ۔ کل تے اڄ تئیں قیامت دا فرق آ ڳیا، میں کیویں من گھناں اے میݙا شہر۔ کیا بات، کیا بات۔ اگر نظم دی سمجھ آئی سارے کلیپنگ کرو، آخری نظم پڑھدا۔ تہاݙی فرمائش بعد، آخری نظم۔ انشاءاللہ زندگی رہی ملاقات ہوندی رہسن، مشاعرے ہوندے رہسن، اے میلے چلدے رہسن۔ آخری نظم ہے، پچھے واپس گھن آنا میں ماحول نوں۔ ساݙے متھڑے وچ سائیں کعبہ ہے۔ واہ واہ۔ ساݙے سجدیاں دا ٻہوں مل پوندے۔ اساں لوح محفوظ دے قاری ہاں، ستے ورقہ ورقہ کھل پوندے۔ اساں آپ مہاریاں منہ کریے، ساݙے نال مقدر جل پوندے۔ اساں راز مریداں مدنی دے، اساں تل پوویے رب تل پوندے۔ اچھا میں کیا آکھیا؟ اساں تل پوویے رب تل پوندے۔ کیڑھی ڳل تے؟ توجہ کرݨی ہے۔ ایندے آکھݨ دا مطلب اے کہ میں دعویٰ کیتا، دعویٰ کہ اسی کسی ڳل تے اڑ ونڄاں، ڈٹ ونڄاں، اللہ نال ہو ویندا۔ اسی ڈٹ ونڄاں، اللہ نال ہو ویندا۔ لیکن میں ہݨ دعویٰ دلیل منگدا، دعویٰ ثبوت منگدا۔ اللہ نال کتھے کتھے ہو ویندا؟ قبلہ کیڑھی سائیڈ تے قبلہ؟ اللہ ساݙے نال کتھے کتھے، توجہ کرݨی ہے، کتھے کتھے نال ہو ڳیا؟ اے بالکل دور حاضر دی ہک مثال ݙے کے، نظم پڑھ کے، اپݨی دلیل، اپݨے دعوے دی دلیل ݙیندا پیاں کہ اساں راز مریداں مدنی دے، اساں تل پوویے، رب تل پوندے۔ 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تاں نہیں۔ قوماں دی زندگی دے وچ 20، 22 سال کوئی عرصہ نہیں۔ توجہ بچے بیٹھے، توجہ آخری۔ 22 سال، 20 سال کوئی عرصہ نہیں۔ 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تاں نہیں۔ ہک مکمل زمانے نوں پھیر آ ڳئے، ہک مکمل زمانے نوں پھیر آ ڳئے۔ جیں زبر تھیوݨا ہئی او زبر تھی ڳئے، جیں وی زیر آوݨا ہئی اوہا زیر آ ڳئے۔ تھپ فرعون زمانہ دے منہ تے لڳی، کہیں منافق دے پوچھل تے پیر آ ڳئے۔ آؤ دلی چوں گدڑاں دی کوکاں سݨو، ہائے وہ شیر آ ڳیا ہے، ہائے وہ شیر آ ڳیا ہے۔ کیا بات۔ دور حاضر دی خوشخبری سݨ دوستا، دور حاضر دی خوشخبری سݨ دوستا۔ اللہ رسی چھکی، امتحان آ ڳئن، اللہ رسی چھکی، امتحان آ ڳئن۔ نالے امریکہ انڈیا وی نسدا ویندے، کجھ کابل دے وچ طالبان آ ڳئن، طالبان آ ڳئن۔ آؤ لنڈے دی لبرل ملاحظہ کرو، آؤ لنڈے دی لبرل ملاحظہ کرو۔ اتوں لش پش تے وچوں سوچاں ماڑیاں آلے، اپݨیاں دی ہاراں تے نچݨ آلے، غیر دی جت معمولی تے تاڑیاں آلے۔ اٹھ کے ݙیکھو، اے اوہے شہزادے تاں نہیں، ڈھٹھی جھڳیاں تے غاراں پہاڑیاں آلے، جتیاں ترٹیاں ہوئیاں، کپڑے پاٹے ہوئے، اوہے پڳڑیاں آلے، اوہے داڑھیاں آلے۔ ہائے ہائے ہائے۔ اگر سمجھ آئی، کلیپنگ ہونی چاہیے۔ جتیاں ترٹیاں ہوئیاں، کپڑے پاٹے، جناب فوجی صاحب، جتیاں ترٹیاں ہوئیاں، کپڑے پاٹے۔